هو الله الذي لا اله الا هو. سڀ نبين کان افضل اعليٰ. ۽ هاڻي رپورٽ شامل ڪيون ٿا سوئي گئس مان سچائي نيوز جي نمائندي فيصل آرائين جي. سوئي گئس شهر ڀرسان ڳوٺ حاجي ڌڻي بخش چنا ۾ سنڌ جي مشهور سدا حيات سگهڙ مرحوم محمد سومر چنا جي ٽين ورسي تقريب ملهائي وئي. ورسي تقريب ۾ سنڌ جي مشهور سگهڙن، نعت خوانن، صحافين ۽ علائقي واسين وڏي انگ ۾ شرڪت ڪئي. علي گل گاڏهي، حاڪم علي ڪوري، محمد نواز چنا، معشوق علي شيخ، مير خان ڀنڀرو سميت ڪيئي سگهڙن شرڪت ڪئي ۽ ڏور بيت ۽ ڳجهارتون ڏئي مرحوم سگهڙ کي ڀيٽا پيش ڪئي. جڏهن ته نعت خوانن شاهنواز خاصخيلي، محمد حاصل سومرو، فقير رانجهن جوڳي ۽ ٻين محبوب مديني واري جي ثنا ڪري محفل کي جهومائي ڇڏيو. صحافين طارق حسين راڄپر، فدا حسين بلوچ، عبدالحفيظ ويسر، شوڪت علي ويسر، شڪيل احمد ويسر ورسي تقريب ۾ شرڪت ڪئي. جڏهن ته سگهڙ تنظيم جي صوبائي اڳواڻ خليل الرحمان مهيسر مهمان خاص طور ورسي ۾ شرڪت ڪئي. يا ڦيرا ڪڪوڙي چڪن چاڪ ته به آه نه سلن آمز. الله تو عاشقن جي خلقي اهڙي ذات هڪ سمهن واٽن تي ٻيو جاڳن ساري رات بي وفا معشوق جي ذات جيڪي ڏينهن لاء ننڊو ڪري. چئي ٿو پٿر پور پاڻيء ۾ سو ورهيو سو سال حد نه هن جو هلو ٿئي توڻي چر رپيي ٻيو چال بي وقوف آدمي اٿي ان مثال سئينء سوجهيء ڳالهه کي وري ڀيڙي ڪندي پتال تنهن سان ڪا.